مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ ما سیاست قربان کتگ ءُ ریاست رکینتگ۔ ترندیں فیصلہ، گرانیں بار مہلوک ءِ سرا لڈگ بوتگ ءُ گوستگیں دور ءَ I am F ءَ گوں قولبند کنگ بوتگ، بلے ایشی ءِ سرا عمل درآمد نہ بوتگ۔ چریشی سبب ءَ پاکستان ءِ نام ءُ دپ بوتگ۔ پیسریگیں مزن وزیر ءُ پی ٹی I chairman Imran خان ءَ گوشتگ کہ پاکستان دیمروئی ءُ جمہوریت ءِ واستہ ہمک وڑیں قربانی دئیگ ءَ تیار اَنت۔ گچین کاری ہچ وڑا 90 روچ ءَ گیش شت نہ کناں، اگاں گچین کاری 90 روچ ءَ گیش شتاں، گڑا آئینی تحریک چلائینگ بیت۔ سپریم کورٹ ءَ چہ نیب ءَ ریکور کتگیں زرانی تفصیلات طلب۔ سپریم کورٹ ءَ گوشتگ کہ گوشگ بہ بیت کہ سرکاری ادارہ، بینک ءُ مہلوک چنچو زر واتر کنگ بوتگ اَنت۔ سپریم کورٹ ءَ نیب ترمیم ءِ ہلاف ءَ عمران خان ءِ درخواست ءِ سرا چیف جسٹس سروکی ءَ کیس گوشدارگ۔ ژوب ءَ سلاہ بندیں مردمانی تیرگواری ءَ قبائلی راہشون احمد کبزئی ءَ وتی ہفت ہمراہ ہوار بیران بوتگ۔ ویل ژوب ءِ دمگ غورلم ءَ پیش اتکگ ءُ ویل ءَ پد لاش پولیس ءَ دست کپتگ ءُ اسپتال ءَ سر کتگ اَنت۔ وتکشی ءِ ہلاف ءَ مہم چلائینوکیں سائیکلسٹ قاضی امان 9 روچ ءِ سفر ءَ پد پسنی ءَ سر بوتگ۔ آئی ءَ وش نیوز ءَ گوں تران کتگ ءُ گوشتگ کہ مئے وانگجاہاں چکاں ایوکا کتاب وانینگ باں گوشگ بہ بیت، بلے آہانی اسکیل ءُ اسکلز ءِ سرا دلگوشی دئیگ نہ بیت۔ مستونگ ءِ لکپاس ٹول پلازہ گاڑیانی واستہ عذابے جوڑ بوتگ۔ اے ٹول پلازہ ملک ءِ یکیں ٹول پلازہ اے کہ انچو رندا اے ٹول پلازہ ءِ سرا گاڑی گوز اَنت، آہاں ہمینچو رندا ٹول ٹیکس دئیگ کپیت۔ باز براں ٹرانسپورٹر ءُ گاڑی ڈرائیوراں گوں اسٹاف ءِ دپجاکی ہم بیت، چریشی سبب ءَ مہلوک ءِ جنجال گیش بوان اَنت۔ جعفر آباد ءَ واپڈا ءِ اسسٹنٹ لائن مین سدورا خان لین ءِ کرنٹ گپتگ ءُ بیران بوتگ۔ اسسٹنٹ لائن مین لین ءِ کارا بوتگ کہ اناگت ءَ لین ءَ گپتگ ءُ آ بیران بوتگ۔ آئی ءِ لاش اسپتال ءَ سر کنگ بوتگ ءُ اژدری کاروائی ءَ پد کہول ءِ مردمانی دست ءَ دئیگ بوتگ۔ سوراب ءَ گیش بوتگیں گران نیادی ءِ سبب ءَ مہلوک تکانسر ءُ پریشان اِنت۔ سرین پروشی گران نیادی ءِ سبب ءَ دیہاڑی ءِ سرا کار کنوکیں پوریاگر تکانسر ءُ پریشان۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ گران نیادی ہمینچو گیش بوتگ کہ نوں ما دو وہد ءِ نان ءَ وارت نہ کنیں۔ کوئٹہ ءَ وردنی نیاد ءَ کمی نیتکگ۔ آرت، شکر، دال، برنج ءُ ایدگہ چیزانی نیاد ءَ مزنیں کساسے ءَ گیشی بوتگ۔ چریشی سبب ءَ نیزگاریں مردم رمضان المبارک ءِ نزیک بوہگ ءَ گوں پریشان ءُ تکانسر اَنت۔ سبزی ءُ گوشت ہم مہلوک ءِ دسترس ءَ چہ ڈن اِنت۔ پاکستان ءَ کرونا وائرس ءِ کیس ءَ مزنیں کساسے ءَ گیشی آہان اِنت۔ کرونا وائرس ءِ شرح 3% بوتگ۔ قومی ادارہ برائے صحت ءِ ردا تیوگیں ملک ءَ کرونا وائرس ءِ 129 کیس رپورٹ بوتگ اَنت۔ این I H ءِ ردا تیوگیں ملک ءَ کرونا وائرس ءِ مثبت کیسانی شرح 2.98 ریکارڈ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ لین ءِ دزی ءِ دارگ ءِ واستہ سرکار ترجیحی بنیاد ءِ سرا کار کنگ ءَ اِنت۔ سرکار ءَ گوں صوبہانی ہواری ءَ لین ءِ بہر ءُ بانگ کنوکیں کمپنی ءِ تاوان کم کنگ ءِ حکمت عملی ٹہینتگ۔ ہزانگ ءِ بنجاہی وزیر اسحاق ڈار ءَ گوشتگ کہ چندے دوست ملک ءَ پاکستان ءِ سپورٹ کنگ ءِ وعدہ کتگ۔ نوں I am F گوشگ ءَ کہ ہما وعدہاں سرجم بہ کن کہ I am F ءِ کولبند ءَ تاخیر بوہگ ءِ سرکار ءِ نیمگ ءَ بوہگ ءَ نہ اِنت۔ I am F ءِ دیم ءَ بازیں لوٹ ایر کنگ بوتگ ءُ ما درستیں چیز سرجم کتگ ءُ مارا قومی نفعانی تحفظ کنگی اِنت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوں گورنر بلوچستان ملک عبدالولی کاکڑ ءَ گوں گند ءُ نند، گند ءُ نند ءَ صوبہ بلوچستان ءِ انتظامی معاملہانی سرا گپ ءُ تران بوتگ۔ اے درگت ءَ مزن وزیر ءَ گوشتگ کہ بلوچستان ءِ دیمروئی ءُ گہبودی بنجاہی سرکار ءِ اولی ترجیح اِنت۔ بلوچستان ءِ دیمروئی ءَ ابید پاکستان ءِ دیمروئی ناسرجم اِنت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوں سندھ ءِ سروزیر مراد علی شاہ ءَ گوں گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ سندھ ءِ بابت ءَ معاملہانی سرا گپ ءُ تران بوتگ۔ مزن وزیر ءَ سندھ ءِ سروزیر سدکی داتگ کہ مہلوک ءِ گہبودی ءِ ہاترا بنجاہی سرکار گوں صوبہ ءِ ہواری ءَ کار کنت۔ سپریم کورٹ ءَ صدر مملکت ڈاکٹر عارف علوی ءِ نااہل قرار دیگ ءِ درخواست رد کتگ۔ جسٹس اعجاز الحسن ءِ سروکی ءَ دو باسکی بینچ ءَ صدر پاکستان ءِ نااہلی کیس گوش داشتگ۔ درخواست شہری ظہور مہدی ءِ نیمگ ءَ جم کنگ بوتگ ءُ درخواست صدر مملکت آرٹیکل 62(1)(ایف) ءِ درچ ءَ نااہل قرار دیگ ءِ دزبندی کتگ۔ آمید گس ءَ درخواست رد کتگ۔ پاکستان مسلم لیگ نون ءِ راہشون عطا اللہ تارڑ ءَ گوشتگ کہ عمران خان ءَ توشہ خانہ ءِ ٹیکی بلیک مارکیٹ ءَ بہا کتگ ءُ کروڑاں کلدار کمائینتگ۔ یک مردمے سرا توشہ خانہ ءِ کیس ایں، آئی ءَ بلیک مارکیٹ ءَ ٹیکی بہا کنگ ءَ ءُ کروڑاں کلدار زرتگ ءُ وتی ذات ءِ سرا کارمرز کتگ۔ لاہور ہائی کورٹ ءَ زمان پارک آپریشن دارگ ءِ فرمان داں باندا دیما برگ بوتگ۔ لاہور ہائی کورٹ ءَ زمان پارک ءَ پولیس آپریشن ءِ ہلاف ءَ درخواست گوشدارگ بوتگ۔ اے درگت ءَ آئی جی پنجاب ءُ ایڈووکیٹ جنرل پنجاب آمید گس ءَ پیش بوتگ اَنت۔ کیس گوشدارگ ءِ نیام ءَ جسٹس طارق سلیم ءَ گوشتگ کہ اے چست ءُ چیرانی تہا من ءَ ہچ وڑیں جیڑہ گندگ نئیت، درستیں چیز قانون ءِ درچ ءَ بوگ ءَ اَنت۔ شنگکاری ءِ بنجاہی وزیر مریم اورنگزیب ءَ گوشتگ کہ عمران خان ءِ دزگیری ءَ گوں سرکار ءَ ہچ سیادی نیست، گچین کاری ءَ تاخیر بوگ ءُ عمران خان ءِ دزگیری دو جتائیں جیڑہ اَنت۔ عمران خان یکشل ءَ دروگ بندگ ءَ ءُ عمران خان ءِ سرا کرپشن ءِ مقدمہ، پمشکا دزگیر کنگ ءُ آمید گس ءَ پیشی کنگ اِنت۔ دیمپان ءِ بنجاہی وزیر خواجہ آصف ءَ گوشتگ کہ عمران خان سیاست کنگ ءِ واستہ لاش لوٹی، ما دئیگ نہ لوٹیں۔ عمران خان ءَ لاشانی سیاست کنگ لوٹی ءُ عمران خان لوٹی کہ ہفت ءُ ہشت ورکرز بہ مراں، بلے چش نہ بی۔ عمران خان ءَ چہ عدلیہ ءَ انصاف رسگ ءَ، مارا نہ رستگ۔ پاکستان ڈیموکریٹک موومنٹ ءِ سروک مولانا فضل الرحمان ءَ گوشتگ کہ عمران خان پاکستان ءَ نزور کنگ ءِ ایجنڈا ءِ سرا کار کنگ ءَ اِنت۔ آمید گسانی رویہ ءَ چہ ریاست نزور بوگ ءَ اِنت۔ آ کجام قوت آں عمران خان ءِ پلہ مرزی کنگ ءَ آں؟ اگاں مذہبی گل چش بکتیں، آ ناشرکار قرار دیگ بوتگ اتاں۔ تہی کارانی بنجاہی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ نواز شریف ءَ ناشرکاری ہلاس کتگ ءُ ملک ءِ لوڈ شیڈنگ زیرو کتگ۔ ملک I am F ءِ ہما سزاہانی دیمپان اِنت کہ ما نہ کتگ ءُ عمران خان ءَ کتگ اَنت۔ نواز شریف یک پندل ءِ درچ ءَ پشت ءَ دور دیگ بوتگ۔ سرکار ءَ تیوگیں ملک ءَ پیٹرول ءِ نہاد ءَ گیشی کتگ۔ ہزانگ ءِ وزارت ءَ پیٹرولیم مصنوعات ءِ نوکیں نہادانی نوٹیفکیشن ہم شنگ کتگ۔ نوٹیفکیشن ءِ ردا پیٹرول ءِ نہاد ءَ 5 کلدار ءِ گیشی ءَ پد پیٹرول ءِ نہاد یک لیٹرے 272 کلدار ءَ سر بوتگ۔ ہائی اسپیڈ ڈیزل ءِ نہاد ءَ 13 کلدار گیش کنگ بوتگ۔ درستیں شرطانی منگ ءَ پد پاکستان I am F ءِ دگہ یک شرطے ءِ دیمپان اِنت۔ I am F ءَ پاکستان ءَ گوشتگ کہ ہما ملکاں داں جون فنانسنگ ءِ وعدہ کتگ، آہاں چہ نبشتہ بکنائینیت۔ I am F ءَ لوٹ کتگ کہ داں 30 جون ءَ فنانسنگ کنوکیں ملکاں نبشتہی سدکی دئیگ بہ بیت۔ زرباری وزیرستان ءِ دمگ زنگرہ ءَ سیکورٹی فورسز ءِ آپریشن ءِ نیام ءَ ہشت ناشرکار کشگ بوتگ۔ I S P R ءِ ردا زرباری وزیرستان ءِ دمگ زنگرہ ءَ ناشرکارانی موجودگی ءِ ہال رسگ ءِ سرا سیکورٹی فورسز ءَ آپریشن کتگ۔ آپریشن ءِ نیام ءَ دو فوجی کارندہ ہم ٹپی بوتگ۔ مروچی بیپار ءِ بندات ءَ ڈالر ءِ نہاد ءَ گیشی بوتگ، کلدار ءِ قدر یکشل ءَ کم بوان اِنت۔ مروچی انٹر بینک ءَ ڈالر ءِ نہاد 65 پیسہ ءِ گیشی ءَ پد 1 ڈالر 283 کلدار 50 پیسہ ءَ سر بوتگ۔ گوستگیں روچ ءَ ڈالر ءِ نہاد 282 کلدار ءُ 85 پیسہ ءَ سر بند بوتگ۔